تساں آن لائن کم کرݨا چاہندے وے، فائیور دے اتے کم کرݨا چاہندے وے، فری لانسنگ کرݨا چاہندے وے، تہاݙے کنے ہک سالڈ سکل ہووݨی چاہیدی ہے، جیندے اتے 6 مہینے، 8 مہینے نہ، ساری زندگی کم رہ ونڄے۔ اور ایندے واسطے تہاݙے کنے 6 مہینے ہووݨ ہی لازمی ہن۔ 6 مہینے کیتے؟ 6 مہینے سکھݨ واسطے۔ ایں سکل دا ناں ہے ورڈ پریس، کلھی ورڈ پریس نہ، تے وو کامرس۔ ورڈ پریس تے وو کامرس تساں سکھݨی ہے۔ ہݨ مارکا دھاڑ دھاڑ کریندن کہ ورڈ پریس والے تے دریہہ رلدے ودن۔ ولا میں ایندی مثال ݙیساں، ڈاکٹر ہی دریہہ رلدے ودن۔ ہک دنیا دا اصول ہے، ہر فیلڈ دے لوگ آندن، محنت کریندن، جیڑھے قابل ہوندن، جیڑھے محنت کریندن، او اڳتے نکل ویندن، جیڑھے ڈھلے ہوندن، او پچھوں رہ ویندن۔ ایویں ہی ورڈ پریس، ویب ڈیزائننگ وچ جیڑھے قابل ہوندن، تگڑے ہوندن، محنت کریندن، اپݨے آپ کوں ایکسپرٹ بݨیندن، او اڳوں نکل ویندن، جیڑھے ڈھلے ہوندن، او پچھوں رہ ویندن۔ تے اے کویسچن تاں ختم تھی ڳیا نا کہ کم ملسی نہ ملسی۔ تساں کرݨا کیا ہے؟ تساں پہلے سکھݨی ہے ورڈ پریس۔ ورڈ پریس وچ تساں کیا سکھسو؟ لینڈنگ ویب سائٹ یا one page website, organizational website, educational website, blogging website, جیڑھیاں کیٹیگریاں ورڈ پریس وچ آندیاں تساں او سکھسو۔ اوندے بعد تساں سکھݨی ہے وو کامرس۔ وو کامرس بیسیکلی ای کامرس دی ہک کیٹیگری ہے، شاپنگ ویب سائٹ جیڑھیاں بݨدن، او تساں بݨاوݨ سکھسو۔ لہذا ایندے وچ ورڈ پریس تے وو کامرس وچ تساں ہک مکمل ویب ڈیزائنر بݨ ویسو، جیڑھا کہیں وی قسم دی ویب سائٹ بݨا سڳدا ہوسی۔ ایندے واسطے عرصہ درکار ہے 6 مہینے۔ کورس ویسے 2 مہینے دا ہوندے، 3 مہینے دا ہوندے مختلف اکیڈمی وچ، لیکن تساں 6 مہینے ایندے واسطے کڈھ سٹو۔ 6 مہینے تساں ایندے اتے دل و جان لاوݨے، محنت کرݨی ہے۔ ولا تساں فائیور دے اتے کم کرو یا اپ ورک they اتے کم کرو، ایں فیلڈ نے تہاکوں پر منتھ کم سے کم 4 کنے 5 لکھ روپیہ مہینہ ݙیوݨے۔ ہݨ فیصلہ تہاݙے اتے ہے کہ آیا تساں 6 مہینے لا کے اپݨا ایسا کیریئر سٹارٹ کر سڳدے وے کہ ماہانہ 5-6 لکھ روپیہ کماؤ، یا ایکوں چھوڑ کے چھوٹے موٹے کم کر کے ساری زندگی 50-60 ہزار دی نوکری کرݨی ہے یا چھوٹا موٹا کاروبار کرݨا ہے کہ لکھ 1.5 لکھ مہینہ کما سڳو۔ اے تہاݙی چوائس ہے۔ ایں فیلڈ دے اتے تہاݙی انویسٹمنٹ کائنی۔ 6 مہینے تہاݙے چاہیدے ہن، 6 مہینے پلس مستقل مزاجی۔ ہݨ کورس ہوندے 2 مہینے دا، 3 مہینے دا، 6 مہینے کیویں چاہیدے ہن؟ بھائی، 2-3 مہینے تساں کورس سکھو، جلے سکھ ونڄو، ولا تساں انٹرنشپ کرو۔ کہیں انسٹیٹیوٹ، کہیں اکیڈمی، کہیں کمپنی، کہیں ادارے وچ، بے شک فری آف کاسٹ کرݨا پووے، کرو۔ 6 مہینے جلے تساں لا گھنسو، تساں آکھ سڳدے وے کہ 6 مہینے میں فیلڈ دے وچ لئی ٻیٹھاں اور مختلف ویب سائٹاں بݨائی ٻیٹھاں، اے میرا تجربہ ہے۔ ولا اے فیلڈ تہاݙا خاندان چلیسی، تہاݙا نسلاں چلیسی، تہاݙا ہک ٻہوں وݙا کاروبار ہوسی اور تساں 5 لکھ، 6 لکھ یا 10 لکھ روپیہ مہینہ ایں فیلڈ کنے کما سڳدے وے۔ شارٹ کٹ ایندا کوئی کائنی، 6 مہینے چاہیدے۔ جلے سکھ ویسو 6 مہینے، ولا تساں فائیور تے کم کرو، اپ ورک تے کم کرو، یا کہیں سافٹ ویئر ایجنسی وچ کم کرو، یا اپݨی ایجنسی بݨاؤ، تساں مار نہیں وے کھاندے۔ کتھاؤں تہاکوں مایوسی دا سامنا نہ کرݨا پوسی۔ اگر تساں کرݨا ہے شارٹ کٹ، راتی رات امیر تھیوݨے، ولا اے اڄ کل ݙو نمبری پروگرام آئے ودن، 1000 ݙیو، 2000 ݙیو، 5000 ݙیو، ممبر بݨاؤ تے لکھاں پتی بݨو۔ ولا مہینے ݙو بعد پتہ لڳسی مݙی زیرو۔ اے ہݨ تہاݙے اتے چوائس ہے کہ آیا تساں کیویں کریندے وے۔ میری طرفوں ہک ایہو مشورہ ہے کہ